السلام عليكم اخواني اخواتي، مرحبا بكم من جديد في القناه ديال كريم قنتوغي كيهضر معكم من موريال. مرحبا بكم من جديد، وما ننساش باش انني نقول لكم باش تدعموا هذه القناه بلي لايك، وكثروا من لي لايك وكثروا من لي لايك وكثروا من لي لايك. وجيمغي بيان بالنسبه للناس الجداد الا بغاو الجديد انهم يديروا انسكريبسيون ويتابوناو في هذه القناه هذه باش يدعموها، وفي نفس الوقت باش يتوصلوا بكاع المستجدات. اخواني، في هذا الفيديو هذه بغيت نتكلم لكم على الجديد فيما يخص قانون تسعود لا لوا نف، وشنو ما مصير المهاجرين اللي من بعد غادي يكون الملف ديالهم يعني تحت الرحمه ديال هذا القانون هذا. وغنتكلم لكم على النظام ديال اريما وكومون سا فونكسيون، كيفاش يخدم. دونك بقاو معايا، غادي نوريكم كيفاش من أ حتى لزد. وإلا كان عندكم أسئلة ولا تعاليق نبغي أنكم تخليوها يعني في آخر الفيديو. من طبيعة الحال بغيت نلفت النظر ديالكم الإخوان اللي هما تيحاولوا يتصلوا بيا يعني بالتليفون أو بالماسنجر عبر الفيسبوك. مع كامل الأسف ما نقدرش نلبي الرغبات ديال كل شيء، لأنه لظروف يعني ظروف شخصيه ما يمكنش، ما عنديش الوقت في حقها كثير. كنحاول ما امكن انه ملي يكون عندي الوقت انا نسجل لكم فيديو، ولكن بعض المرات الاخوان كاين اللي هما كيتصلوا بيا في واحد الوقت اللي انا كنكون سواء انني في الخدمه او لا هي كنخرج من الخدمه، وكنكون في هذيك اللحظه اللي كنخرج في الخدمه ما تيكونش عندي الوقت كثير، يلا خصني نمشي نلبي الرغبات ديال العائله ديالي. دونك هذا هو اللي بغيت نقول لكم، ولكن جو فوز انكوراج فورتمون انكم تخليو لي لي ميساج. الايميل ديالي غنخليه لكم في لا ديسكريبسيون. اللي بغى يتصل بيا لو مومون اللي يخلي اون كيستيون او بليزيور، انا غادي نجاوبكم على قدر المعرفه ديالي. الا عرفت شي حاجه انا غنجاوبكم، اللي ما عرفتش غنبحث ونجاوبكم ان شاء الله بحول الله. اخواني، ما نطولش عليكم وندوز معكم الفيديو اللي كيشرح المستجدات ديال القانون الجديد وما هي الابعاد ديالو، وثاني بالنسبه للاريما وكيفاش كيفاش كومون سا فونكسيون، وشنو لاد الواحد الا بغى يعرف انه كيفاش يعمر الملف ديالو بالنسبه للاريما. كاين ايجابيات وكاين سلبيات، انتم غتشوفوها معايا في هذا الفيديو هذا. يلا اخواني، ابيانتو. السلام عليكم اخواني من جديد. دونك كيف ما قلت لكم وسبق لي قلت لكم غادي نقول لكم اشنو الجديد ديال لا لوا نف قانون تسعود اللي دار بوم هنايا في المقاطعه ديال كيبيك وبارتو وكندا، ومن بعد غنتكلم لكم على اريما. دونك هنا الجديد اللي كاين، انا غادي نقرا لكم في الحقيقه لا نوفيل اللي اليوم هذا صدرها يعني راديو كندا. كومون فون ديزورمي اتر سيليكسيوني لي زيميغرون او كيبيك، كيفاش غادي يوليو المهاجرين دابا يوليو يتختاروا. نتوما غادي تشوفوا معايا. قال لك avec l'adoption du projet de loi sur l'immigration débute désormais un nouveau système. قال لك un nouveau système dans la sélection des immigrants économiques au Québec. Comment ces nouveaux arrivants seront-ils choisis؟ كيفاش يمكن لهم غيتختاروا؟ قال لك depuis le début de la semaine، يعني هذه السيمانه هذه، un nouveau système d'immigration est officiellement en vigueur au Québec, annoncé dans un premier temps par le président gouvernement libéral avant de voir son entrée en vigueur repoussée. Le système ARIMA est désormais opérationnel. إذن النظام ديال ARIMA ولا حاليا عملي. a certifié lundi le ministre de l'immigration, الوزير ديال الهجرة سيمون جولان باغيت. Concrètement, beaucoup de choses vont changer. يعني قال لك بزاف ديال الامور اللي هي غادي تبدل في هذه السيليكسيون ديال لي نوفوز arrivants المهاجرين الجدد. هاد لي ميزور هادو prendront cependant plusieurs mois avant de devenir pleinement applicables. قال لك غادي تشد واحد بطبيعه الحال واحد شهور قبل ما انها تولي يعني مطبقه 100%. La loi qui a obtenu la sanction du lieutenant-gouverneur dimanche soir met fin à la procédure de premier arrivé premier servi. هذه هي المعلومه اللي خصكم تعرفوها يا اخواني. ما بقاتش انه le premier arrivé premier servi. Non,
دابا ولا انه على حسب الاحتياجات ديال المقاطعه ديال كيبيك هي شنو باغا. مثلا هي بغات، لنفرض مثلا بغات ان تكنيسيان اون بلاستورجي، يعني في هذاك الشيء ديال الكومبوزيت ولا داكشي اللي كيدخل في التركيب ديال سواء سيارات ولا طائرات من ناحيه ديال البلاستيك، شي حاجه ديال البلاستيك ولا شي حاجه بحال هذا الشكل هذا، غيمشيو لهذا الدومين هذا. اذا كانوا محتاجين لا بلومبري غيمشيو لا بلومبري، كانوا محتاجين لي سوان دو سونتي غادي يمشيو. دونك ماشي بالضروره انه انت دفعتي هذه عامين معناتها انت اللي غادي يعيطوا لك. دونك هادشي هو اللي غادي يولي دابا من الان فصاعدا لي ressortissants étrangers souhaitant venir au Québec، قال لك اللي هما بغاو يجيو للكيبيك دون لو كادر في اطار هذا البرنامج du programme régulier des travailleurs qualifiés doivent remplir un formulaire de déclaration d'intérêt. خصهم يعمروا واحد الفورمولير ديال ديكلاراسيون دانتيري. ا سو جور قال لك لحد الان ليومنا هذا تقريبا 115,000 شخص اون ديجا رومبلي سو دوكيومون لحد الان. التصويره اللي كتشوفوا قدامي هنايا هذا من طبيعه الحال الوزير ديال الهجره سيمون جولان باغيت اللي هنئوا البروميي مينيستر فرانسوا لوغو pour avoir porté ce projet de loi à son terme. وصلوا للحد ديالو، داكشي اللي كانوا كيتمناو في حقه وصلوا ليه، ولكن مازال غادي يكون جديد من بعد لانه الناس غادي كونتيستيو بزاف اللي غادي يحاولوا يعترضوا هذا، ولكن لحد الان دابا راه ولا فعلي. دونك cette déclaration d'intérêt قال لك في هذه لا ديكلاراسيون دانتيري اللي دوموندي او كانديدا لي كانديدا مرشحين يتطلب منهم دي رونسينيومون sur la situation familiale، الباركور بروفيسيونيل ديالهم، لا سكولاريتي الدراسه ديالهم والمعرفه ديالهم بالنسبه للفرنسيه والانجليزيه. المرشح يمكن له يمونسيوني الا كان عنده شي عقد عمل خصو يمونسيونيه بطبيعه الحال. الا كان عنده عقد عمل غيمونسيونيه لان هذا غيلعب دور مهم ثاني. لو مينيستير دو ليميغراسيون وزاره ديال الهجره دو لا ديفيرسيتي اي دو لانكلوزيون MIDI انفيت يعني par la suite les candidats يعني كتطالب المرشحين répondant aux besoins du marché اللي هما كيستجبوا للسوق الشغل à remplir leur dossier. يعني تقول لهم غير هذا لانهم غادي يوليو يسربيو هاد الدواسه هادو qui sera analysé ultérieurement selon une grille de sélection. واحد الاختيار اللي غيكون يعني خاص. les étapes dans ARIMA qui 1, 2, 3. 1. Remplir un formulaire de déclaration d'intérêt. 2. Invitation du ministère pour remplir une demande de sélection permanente. يعني أن الكانديدا خصو يعمر هذاك الفورمولير. دابا نوريكم من بعد كيفاش. من بعد كتكون l'invitation ديال الوزارة pour remplir une demande de sélection permanente. ثالثا évaluation de la demande par le MIDI selon la grille de sélection. قلنا MIDI il y a le ministère de l'immigration, de la diversité et de l'inclusion. Des critères d'invitation qui évolueront. Comment le MIDI sélectionnera كيفاش غادي يختار les candidats invités à soumettre une demande. Les critères d'invitation seront modulés en fonction du besoin du Québec, explique le ministère. يعني على حسب الحاجات ديال الكيبيك داكشي اللي هي باغا. L'objectif est d'inviter des personnes qui ont le plus grand potentiel d'intégration au Québec. يعني شنو الهدف ديالهم؟ وهو يعرضوا على الناس اللي هم عندهم واحد البوتنسيال، يعني واحد البوين فور ديال الانسجام ديالهم في الكيبيك. L'accès à un emploi étant un des facteurs favorisant l'intégration. Le potentiel de la personne permettant de répondre aux besoins de main-d'œuvre de la société québécoise sera évidemment considéré. يعني اشنو سوق الشغل ديال الكيبيك محتاج، هذه هي بالدرجه الاولى. ماشي انه حيت غادي يكون قاري بزاف انه غادي يقدر يتسيليكسيونا. نو، الحاجيات اللي بغاو هما. الا كانوا مثلا خاصينهم ديزانفيرمي غيقلبوا على ديزانفيرمي، خاصهم دي كويزيني غيقلبوا على دي كويزيني، خاصهم دي بلومبي يقلبوا على دي بلومبي، خاصهم نجاره يقلبوا على النجار. Les premières invitations seront lancées au cours des prochaines semaines. Les invitations الاولين غيتلونساو les semaines prochaines, a affirmé le ministre Jolin Barrette. Une grille de sélection qui devrait être revue.
دونك هنا نتوما اخواني غادي تشوفوا واحد الطابلو غادي نوريه لكم مهم. Dans les faits, pour le moment, l'étude de ces demandes d'immigration ne changera pas puisque la grille de sélection datant du 2 août 2018 est toujours en vigueur. Cette méthode de sélection est d'ailleurs critiquée par le milieu des affaires qui déplore la place trop importante accordée au diplôme des candidats. هنايا كاينه لا غري هي ديك لا غري دو سيليكسيون دو بروغرام ريغوليي دي ترافايور كاليفي ريغولمون دو 2 اوت 2018 هذه لا غري نورمالمون اللي كاينه اللي هي مثلا بالنسبه للنيفو ديال السكولاريتي نيفو دو سكولاريتي فيها من سكوندير جينيرال حتى اليونيفرسيتير 3 سيكل يعني مرورا بالسكوندير بروفيسيونيل بالبوست سكوندير جينيرال 2 ans بوست سكوندير تكنيك 1 ou 2 ans postsecondaire technique 3 ans, universitaire premier cycle 2 ans, universitaire premier cycle 3 ans ou universitaire deuxième cycle 1 an ou plus. Donc هادو عندهم من ماكسيموم 26 نقطة من 2 نقط حتى 14 نقطة. L'expérience شحال كينقطوا عليها durée de l'expérience professionnelle du travailleur qualifié. إلا كانت عنده قل من 6 شهور 0 نقطة. إلا كانت عنده من 6 شهور حتى ل 11 شهر عنده 4 ديال النقاط. وإلا كانت عنده 12 شهر حتى ل 23 شهر يعني من عام حتى تقريبا عامين عنده 4 النقاط. إلا عنده من عامين حتى تقريبا 3 سنوات 6 ديال النقاط. إلا عنده من 3 سنوات حتى تقريبا 4 سنين ثاني 6 النقاط. إلا كانت عنده من 4 سنين للفوق 8 ديال النقاط. اوكي بالنسبه لاج ما بين 18 عام و 35 عام عندك لو ماكسيموم اللي هو 16 نقطه. ما بين 18 عام 35 عام 16 نقطه. اللي عنده 36 عام عنده 14 نقطه. اللي عنده 37 عام عنده 12 نقطه. اللي عنده 38 عام عنده 10 النقاط. اللي عنده 39 عام عنده 8 النقاط. اللي عنده 40 عام 6 النقاط. 41 عام 4 ديال النقاط. 42 عام 2 ديال النقاط. و 43 عام اي بلس 0 نقطة. بطبيعة الحال اللي عنده أكثر من 43 نقطة 43 عام اي بلس عنده 0 نقطة يقدر يحاول يجيب النقاطين عنده في حوايج اخرين. حنا كنهضروا على الكيبيك حاليا. لي كونيسونس لينغويستيك بالنسبة للفرنسي والانجلي كي سا جو دونك من هذا حتى ل 22 نقطة ماكسيموم. دونك من 0 5 6 حتى 7 النقاط. المهم ساجو حتى اللغة ساجو فرونسي اي لونجلي. سيجور اي فامي او كيبيك إلا عندك لا بارونتي سي اوتر شوز. دونك هادي سي لا غري نورمالمون اللي ميم حتى لا سي جا غروندي ليماج يعني ما تعطينيش لو ريست ديال الطابلو. باهي اي تيتر دانفورماسيون سي تو. اوكي maintenant نمشيو نشوفو. Donc les 2 tiers de nos postes vacants requièrent un secondaire 5 ou moins. Détail Véronique Proux, présidente du manufacturier et exportateur du Québec. On n'a pas besoin uniquement d'ingénieurs. قال لك حنا محتاجين فقط للمهندسين mais de commis de journaliers. هنا هذه هي الإيجابية اللي هي كاينة من واحد الناحية أخرى. شنو هي؟ انك ماشي بالضروره تكون انجينيور باش تقدر تجي لكندا. هما تيقول لك انا محتاجين دي كومي دي جورنالي يعني شي واحد اللي هو اكزيكوتيف والسلام. ماشي بالضروره تكون عندك دكتوراه ولا لا ليسانس ولا الماستر جو سي با. دونك هنا غيتغيروا بزاف ديال لي بوين. قواعد اللعبه غادي تبدل يا اخواني. Il faut revoir le pointage et améliorer cette grille. Il ne faut pas que les gens ayant un diplôme professionnel ou technique aient moins de points parce qu'ils n'ont pas de diplôme universitaire. شوف دابا هنا هذا هو البوين بوزيتيف. ماشي بالضروره انك الا كان هما بغاو لا غري بغاو يبدلوها. اوكي بغاو يبدلوا ديك لي كريتير. لو ميدي اللي هو مينيستير ديميغراسيون de diversité et inclusion travaille continuellement باستمرار à améliorer ces différents processus. بغاو يغيروا هاد الامور هادي. Des consultations publiques auront par ailleurs lieu en août.
Et le MIDI a déjà invité les intervenants à se prononcer sur les objectifs de sélection et d'admission. Donc, on espère des changements dès cet automne. ابتداء من هذا الخريف هذا غادي يكونوا واحد التغييرات. Mentionne de son côté Yves Thomas Dorval qui dirige le conseil du patronat. هنا غادي تشوفوا الجديد يا اخواني انتم غتسمعوا un portail pour les employeurs en février 2020. Un portail. شنو معنيتها؟ غيوليو لي زومبلويور هنايا يولي عندهم دور انهم هما يقدروا يدخلوا للسيستم ويمشيو ياخذوا لي كونديدا يقولوا حنا محتاجين هذا الكونديدا هذا انا بغيت هذا الكونديدا وانا بغيت هذا الكونديدا وانا بغيت هذا الكونديدا دونك في هذه الحاله ما غيوليش بروميي اريفي بروميي سيرفيس تادير الاول اللي جا في الصف هو الاول اللي غادي يتسيليكسيونا ويعيطوا له لا يقدر يكون داك الاخر عنده واحد الباك جراوند مزيان اللي هو مطلوب في سوق الشغل ويصدق هو اللي واخد الفيزا على الاخرين. Il s'agit du fameux tender de l'immigration, évoqué en février par le ministre Jean Barrette. Alors, avec cet outil, les employeurs québécois pourront directement consulter les profils des candidats. Avec cet outil, les employeurs, le portail, les employeurs les Québécois, ديال المقاطعات كيبيك يمكن لهم مباشرة يشوفوا les profils ديال المرشحين ayant déposé une déclaration d'intérêt et communiquer avec eux. يقدروا يتصلوا بهم direct. Ils pourront ainsi faire une offre d'emploi à un candidat. يقدروا يصيفطوا لهم contrat, ce qui pourrait faciliter et accélérer son arrivée au Québec. وهذا الشيء اللي غادي يسرع المجيء ديالو للكيبيك. هذا هو le point positif اللي كنشوف انايا شخصيا. Les employeurs pourront aller directement sur le site du ministère, consulter les profils des candidats à l'immigration pour leur faire une offre d'emploi pour les inviter. Et à partir du moment où il y aura un maillage entre les employeurs et les candidats à l'immigration, on va les inviter en priorité. Dès cet été, cependant, une interface pour les conseillers en partenariat du MIDI sera lancée afin que ces derniers puissent appuyer les employeurs dans les régions du Québec à entrer en contact avec les personnes qui ont les profils recherchés à venir travailler au Québec, précise le MIDI. يعني هما غيشوفوا اشنو محتاجه كيبيك الشمال ديالها شنو باغي الجنوب الشرق المهم الغرب غيشوفوا فين كاين نقص خصهم يكومبليو. L'événement Equinox aura lieu le lundi 23 septembre 2010. Donc, ultérieurement, des tests de valeurs québécoises et de français pourraient voir le jour, comme l'a déjà clamé le Premier ministre. Ceux-ci pourraient faire partie des conditions concernant la résidence permanente. Donc, mais devront être instaurés par le biais d'un règlement. Québec devra également obtenir l'aval du gouvernement fédéral s'il souhaite prendre cette voie. من طبيعة الحال خاصة ضروري تلقى مباركة الحكومة الفيدرالية من ناحية هذا البروجي هذا. هنايا تقدروا تقولوا entre parenthèses des contestations judiciaires évaluées. Contestation ناس donc les غادي contester aussi sûr et certain. قال لك l'adoption de ce projet de loi entraîne l'annulation du traitement des milliers de dossiers d'immigration. مع كامل الأسف هذا le point négatif. أنه ملي أدوبت هذا البروجي غادي يقدروا يتأنيلاو آلاف ديال الملفات ديال الهجرة. Cette conséquence pourrait ouvrir la porte à des contestations. هذا الشيء غادي يفتح الباب على contestation. Contestation c'est اعتراضات قانونية. Assure des avocats. Nous sommes présentement à évaluer les recours possibles, écrit maître Stéphane Anfield sur sa page Facebook. اوكي اخواني ما بقاش بزاف هنايا انا بغيت نعطيكم فكره لا بريوريتي او كانديدا ديجا او كيبيك يعني هما تيقول لك الكانديدا اللي هو ديجا هنا في الكيبيك عنده البريوريتي سيتادير يقدر واحد مثلا جا كوم ايتيديون وقرا هنايا ودار ديبلوم بروفيسيونيل هو عنده لا بريوريتي على واحد اللي هو ديجا دافع هذه 4 سنين ولا 5 سنين. شفتوا كيفاش؟ Dans un premier temps, comme l'avait annoncé François Legault à la fin du février, après l'annonce de l'abandon de plus de 18 000 dossiers d'immigration en attente, les candidats à l'immigration permanente vivant et travaillant déjà au Québec auront priorité. Bon, هذا فيما يتعلق القانون هذا اللي سميتو انا غنحاول باش من نطولش عليكم في هذه وغادي ندوز لكم للسيستم ديال اريما. Arima, déclarez votre intérêt à immigrer au Québec. Comment ça fonctionne?
كاينه déclaration d'intérêt, كاين les foires aux questions, كاين les tutoriels et soutien aux utilisateurs. دونك بالنسبه لاريما يا اخواني اللي بغيتو تعرفوا دونك كيفاش انه الواحد يقدر يعمر اريما، كاين المره الاولى خص الواحد يكري ان بروفيل. انا نوريكم هنا كيفاش غادي ديروا. une fois كتدخل للبروغرام ديال اريما voilà les consignes qui dit que dans cette capsule vous obtiendrez les informations nécessaires pour créer un profil dans Arima. هنا ما تحتاجش الكونسلتون غتقدر ديرها لراسك. Des renseignements importants sont présentés dans les premières pages. Veuillez les lire attentivement. تيقول لك قراوهم مزيان. Ensuite, ومن بعد, vous trouverez une description de chacune des étapes à suivre pour créer avec succès votre profil dans Arima. كتلقى داكشي بالتفصيل كيفاش انك تكري هذاك البروفيل ديالك وديرو بنجاح تعمرو في هذا في اريما. Veuillez utiliser les flèches pour naviguer dans la capsule. تقول لك هاد لي فلاش هادو استعملوهم مثلا بغيتي تزيد لقدام فكرتي شي حاجه ماشي هي هذيك تقدر تكليكي هنا وترجع للور. هادو هما اللي خصك تستعمل لا فلاش سويفونت لا سويفون بريسيدون. Lorsque vous êtes prêt à commencer, cliquez sur la flèche suivante. ملي يقول لك راك ملي توصل كيقول لك انك مستعد باش تبدا كتكليكي سويفون. حنا غنكليكو هنا سويفون. Avant de commencer, pour établir un mandat de représentation dans Arima, vous et votre représentant devez tous les deux vous créer un profil. هذا هنايا بالنسبة مثلا كان واحد هو الكونسلتون ديالو ولا الريبريزونطون ديالو. Pour créer votre profil, vous aurez besoin d'une adresse courriel valide, de votre passeport et de vos coordonnées personnelles. D'accord? هنايا la page مفهومة ندوز la page الثانية. Le processus. Voici le processus à suivre, ou le processus à suivre par une personne qui désire immigrer au Québec et son représentant pour établir un mandat de représentation et déposer une déclaration d'intérêt dans le portail Arima. Le représentant ou la personne qui désire immigrer au Québec. Créer un profil dans Arima. Le représentant, il crée un profil dans Arima. La personne qui désire immigrer au Québec, il crée un profil dans Arima. OK? Donc, après ça, le représentant, il établit un mandat de représentation, répondre à la demande de mandat de représentation, remplir et préparer le dépôt de la déclaration d'intérêt, confirmer le dépôt de la déclaration d'intérêt. Il y en a qui créent le profil ou qui déroulent le dépôt de la déclaration d'intérêt. Qu'est-ce que من هذه كدوز la flèche. هنا تيقول لك sur le portail Arima, cliquez sur le bouton pour remplir, mettre à jour ou déposer une déclaration d'intérêt. إلا كانت شي حاجة تبدلت في لا سيتوياسيون ديالك مثلا كنتي مزوج ومن بعد طلقتي خاصك دير اجور الدوسي ديالك ودير بانك راه مابقيتيش مزوج راك طلقتي باش خص ديما المعلومات اللي هي آنية تكون عنده. اوكي انت ها ما فهمتيش شرحوا لك تقول pour remplir, mettre à jour ou déposer une déclaration d'intérêt. هنا pour soumettre ou suivre l'état de votre demande de sélection de permanente. شي واحد هو ديجا بحال ما عنيش بالامر كنهضروا على بالنسبه لشي واحد هو داير كيعمر لو دوسي ديال déclaration d'intérêt. Donc, 1, 2, 3. 1. Remplir et déposer une déclaration d'intérêt. 2. Attendre une invitation de la part du ministère. Quand tu déposes la déclaration d'intérêt, tu signes l'invitation du ministère qui تجيك في l'email ديالك. داكشي باش يقول خصك يكون عندك un email valide. من بعد, soumettre une demande de sélection permanente dans mon projet Québec. Après, tu continues. Tu dis que veuillez fournir les renseignements suivants. Adresse courriel. L'adresse courriel ديالك. mot de passe ديالك. Si tu as oublié le mot de passe راه كاين طريقه باش انك تقدر تريكوبيريه. دونك الا كنتي ديجا عندك tu te connectes si الا كنتي ديجا دايرو قبل راه tu peux te connecter. Alors donc بالنسبه اللي هو ديجا créer un compte qui est connecté ou sinon شي واحد يبغى يلاه غيبدا كيدير créer un compte. Après ça, donc, inscrivez une adresse de courriel valide dans le champ adresse courriel. Donc, il y a l'adresse courriel, demandez un code de vérification, tu cliquez un code de vérification. Il est vraiment très très bien sécurisé. Qu'est-ce que le suivant? المهم اخواني هنا هانتوما كتبعوا غير لا فلاش كتبقاو غاديين. هذا سي ان توتوريال كيوريك كيفاش تعمر، ماشي شي حاجه كومبليكي. الا فو خصك تعمر البروفيل
Après, vérifiez votre adresse de messagerie. هنا كيجيك الكود. Votre code est. هذاك لو كود هو اللي فاش تيقول لك الكود اللي توصلتي به كتدير تدخلو. Vous devez retenir le code à 6 chiffres affiché dans le courrier électronique afin de l'inscrire à l'étape suivante. خصك تعقل على داك لو نيميرو اللي مكون داك الرقم اولا هذا الكود اللي مكون من 6 ديال الارقام لانك غادي تحتاجو في ليطاب سويفونت. من بعد كيقول لك veuillez fournir les renseignements suivants inscrivez le code à 6 chiffres. ها هو وصلنا هنا لهاد لاكاز اللي كدير فيها داك لو كود ديالك وكتفاليدي لو كود. sinon tu peux demander un nouveau code. Alors فين داير لك هنا لاكاز ديال demander un nouveau code. mot de passe, confirmer le mot de passe. Après ça, ça تمشي la flèche suivante. Cliquez sur valider le code. نسبق شويه التوتوريال. من بعد تيقول لك veuillez fournir les renseignements. Votre adresse courriel est valide. Lorsque le processus de validation a été complété avec succès, إلا كان زعما كمل avec succès بنجاح, vous verrez la phrase غادي تشوف لا phrase كتقول لك votre adresse courriel est valide. اللي كدير كلشي هو هذاك كتقول لك votre adresse courriel est valide. من بعد كتجي لا فليش سويفونت. شنو غادي عاوتاني هنايا مود باس يكونفيرمي يعني كل ايطاب بالتفصيل الممل باش قلت لكم من ا حتى لزاد. Inscrivez un mot de passe dans le champ mot de passe et confirmez le mot de passe dans le champ confirmer le mot de passe. Après ça, suivant, m'inscrire. Tu cliques m'inscrire. T'as pas besoin d'un consultant, t'as راسك دير هادشي. من بعد cliquez sur je suis une personne intéressée à immigrer au Québec. ضروري خصك هنا هذه باش كتسمى ديكلاراسيون دانتيري. علاش ها حنا جينا لبيت القصيد اللي هو كيبغي يفهم شنو ما معنى ديكلاراسيون دانتيري. سي سا ديكلاراسيون دانتيري. ديكلاراسيون دانتيري veut dire je suis une personne intéressée à immigrer au Québec. هنا بحال كتكتب عقد. Donc là, vous devez cliquer sur ce bouton même si vous utilisez les services d'un représentant dans le cadre de votre déclaration d'intérêt. قال لك واخا نقولوا مثلا استعنتي بالخدمات ديال شي ريبريزونطون شي كونسلطون ضروري خاصك تكليكي على حيت ملي كتكليكي هنا راه بحال سنيتي هذه سيناتور الكترونيك جو سوي ان بيرسون انتريسي ايميغري او كيبيك. من بعد كتكليكي هنا هذه اللي تحت منها هذه بالنسبه لشي واحد هو كيمثلك كليكي جو ريبريزونط اون بيرسون انتريسي ايميغري كذا هو تيعمر هذه ديالو وانت كتعمر هذه ديالك. من بعد فلاش سويفونت. Prenez le temps de lire les conditions d'utilisation du profil ARIMA. هنا تيشرح لك les conditions ديال ARIMA. OK. Conditions d'utilisation du profil ARIMA. En créant votre profil, vous acceptez de respecter les conditions d'utilisation qui suivent. Tous les renseignements que vous fournissez doivent être véridiques, exacts et complets. يعني كاع دوك المعلومات اللي كتعطي خصها تكون حقيقيه ولا غبار عليها ما يكونش فيها الزوير. OK. سينو الا كان شي حاجه غادي تطرفد لك الدوسي ديالك. من بعد كيقول لك cliquez sur le lien conditions d'utilisation générale pour prendre connaissance des conditions d'utilisation générale. OK. هنا كتبع لي زيتاب يتبعوا لي زيتاب غادي تكمل هذيك لا دوموند داك البروفيل. من بعد cochez les deux cases pour confirmer que vous avez lu et que vous acceptez les conditions d'utilisation. les deux cases خصك تكوشيهم بجوج هنا وهنا. ومن بعد كتجيك هذه سويفون كتكليكي عليها حتى هي سويفون. من بعد pour créer votre profil alors cliquez sur le champ nom de famille inscrit dans le passeport pour y inscrire votre ou vos noms de famille. كدير لو نون اللي هو عندك في الباسبور اللي عندك في الباسبور هو اللي هما تيعتمدوا عليه. من بعد كتجي البرينون. من بعد كتجي لو سكس homme ou bien femme. من بعد كتجي sélectionnez votre sexe tel qu'il est inscrit sur votre passeport. هي شرحنا هنا ماسكولين وفيمينان. من بعد la date de naissance ديالك ville de naissance واش دزتي في العنابه ولا ولا في الجزائر العاصمه ولا في كازا ولا في الرباط ولا في ورزازات ولا في مكناس ولا في اكادير ولا تونس. المهم خص كلشي يكون واعر. inscrivez votre pays au territoire de naissance. donc pays au territoire de naissance البلد اللي انت دزتي فيه. من بعد tu cliques suivant. من بعد inscrivez l'adresse où vous résidez présentement dans le champ adresse. donc هنا
كتدير العنوان ديالك. كاين العنوان الثاني وكاين العنوان الثالث، كلهم هادو تقدر ديرهم. اوكي، انت على حسب العنوان اللي نتايا فيه مقيم فيه. من بعد انسكريبي لو بيي او لو تيريتوار او ريزيدو بريزونتمون، البلد انت مقيم فيه، الولايه ولا العماله ولا المقاطعه، المدينه، الكود بوستال. من بعد لانديكاتيف التليفون ديالك، تليفون دوميسيل. vous pouvez utiliser ou plusieurs des champs téléphone au domicile ou téléphone cellulaire. هنايا خصكم تعرفوا احنا في المغرب ولا الجزائر ولا تونس كنقولوا تليفون بورتابل، وهما هنايا في كندا تيقول لك بالنسبه للبروفانس فرانكوفون تيقولوا سيلولير، وبالانجليزيه تيقولوا سيلولر فون او سيلولر معناتها تليفون سيلولير. دونك سيلولير هو التليفون بورتابل اللي كنقولوا حنايا في المغرب ولا في الجزائر ولا في تونس. من بعد كليكي سور كريي مون بروفيل. هنا دابا ملي كتدير كريي مون بروفيل هنا بحال كتبصم باش البروفيل ديالك كيتكريا في النظام ديال اريما. Maintenant تيقول لك votre profil a été créé avec succès. هنا وصلتي للمرحله الاخرى، profil complété avec succès. Cliquez sur quitter pour être redirigé vers la page d'ouverture du session. كتكليكي ديك كيتي. من بعد كتجي هنا تقول pour accéder au portail Arima. إلا بغيتي تدخل للبورتاي Arima vous devez inscrire votre adresse courriel et votre mot de passe tel qu'identifié aux étapes précédentes. دونك إلا بغيتي تدخل للبورتاي Arima خصك دير الكوريال ديالك، داك الكوري الكترونيك الايميل ادريس كوريال اللي كنتي درتي هي اللي كتعاود ديرها باش كتدخل وتشوف لي طاب، تشوف المسائل ديالك pour accéder au portail Arima. من بعد كدير se connecter. Après ça, شنو تتبان لك؟ كيقول لك en tout temps vous pouvez modifier votre profil en cliquant sur l'icône mon profil. الا بغيتي تموديفي البروفيل كما قلنا الا كان شي واحد مجوج وطلق وبغى يبدل هذا كيجي لهاد ليكون هذا فين كاين فيه هذا الراجل هذا الراس هنا مقطع، وهاد البارتيه هذه لينا هذه هي معناتها مون بروفيل. كتكليكي عليها كيقول لك il est très important de mettre à jour votre profil si vos renseignements personnels, vos coordonnées ou votre adresse l'adresse تبدلات، التليفون بدلتيه اولا الكوريال تبدل شي حاجه المهم بحال هكا خصك ولا بغيتي تبدلو شي واحد انا طاح على الكوريال ديالك وبغيتي تبدلو كتجي هنايا وتدير اجور داكشي. ابري كليكي sur l'icône mon profil, sélectionnez mon profil. ملي كتكليكي عليه تتبان لك mon profil ولا ديكونيكسيون، انت كتكليكي mon profil صافي. كتجي هنا ليدونتيتي كتبدا تغير شي حاجه اللي هي خصها تغير، شي حوايج المهم اللي هي خصها تغير ولا غلطتي ولا شي حاجه ولا المهم كتبدلها. mettre à jour les renseignements sur mon identité. هنا تدير mettre à jour. من بعد mettre à jour. من بعد mettre à jour mes coordonnées، les coordonnées تاني téléphone المسائل. cliquez sur la flèche lorsque vous avez terminé la mise à jour de votre profil. ملي كتكون يعني درتي كملتي داك لا ميز اجور تتفرك على هاد لا فليش هادي اللي هنا، هادي اللي هنايا. ابري vous pouvez maintenant utiliser le portail Arima. صافي تيقول لك انا دابا يمكن لك تستعمل البورتاي Arima. لا كابسول ديد اي تيرميني. وهنايا هذا سي ان توتوريال كيوريك كيفاش تعمر في هذا البرنامج ديال Arima. هنايا بغيتي ريكومونسي اولا تيرميني، درتي تيرميني راك كملتي، ريكومونسي تتعاود كليكي ريكومونسي وتدير كومونسي ودارك انوفو، يوريك كيفاش لي زيتاب كيفاش كتبقى غادي وحده بوحده. دونك اخواني انايا كيف ما وعدتكم وقلت لكم غادي نتكلم لكم على كومون فون ديزورمي اتر سيليكسيوني لي زيميغرون او كيبيك، نتكلم لكم عليها، و اريما كومون سا فونكسيون والايد بور اوتيليزي اريما. اخواني دونك يعني وصلت للنهايه ديال هاد لا فيديو هادي، نتمنى من الله انني نكون فتكم فيها، و نتمنى من الله لكم التوفيق ان شاء الله. ما تاخذوهاش بالنيجاتيف ولا بهذا. كيقول لك عسى ان تكرهوا شيئا وهو خير لكم، صدق الله العظيم. دونك عسى ان تحبوا شيئا وهو شر لكم، عسى ان تكرهوا شيئا وهو خير لكم، صدق الله العظيم. يعني الواحد ما كيعرفش شنو يقدر يكون، ربما هذا النظام غادي يكون بالنسبه لوحدين مزيان، الا كان بالنسبه لوحدين ما مزيانش راه وحدين اخرين راه مزيان لهم. اخواني خليتكم على خير، ونتمنى من الله تكونوا يعني في صحه جيده وتركزوا مزيان في الامور ديالكم اللي غادي
اللي غادي ديروها من بعد بحول الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.